السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں بھراواں کوں سلامت رکھے۔ جی دوستو، رات وت ساݙی گورنمنٹ نے 4 روپے 13 پیسے فی لیٹر پٹرول the rate ودھا ݙتا ہے۔ اس توں پہلے، ہفتہ پہلے 7 روپے 35 پیسے فی یونٹ بجلی دا بل ودھایا نے۔ اس توں پہلے، ہفتہ پہلے گیس دے ریٹ ٻہوں زیادہ ودھائے نے۔ اسے 15 ݙیہاڑاں دے وچ یقین کرو کہ عوام دیاں چیکاں نکل ڳئیاں۔ 40، 40 ہزار، 50، 50 ہزار، 20 ہزار، 15 ہزار، اے گیس دا بل آندا پیا۔ اتنا ظلم ہوندا ہے؟ میں تاں حیران ہاں کہ اپݨی گورنمنٹ تے انہاں آسان ترین طریقہ نپا ہوئے اپݨے اللے تللے تے اپݨے اخراجات پورے کرݨ واسطے۔ بجلی دا بل ودھا ݙیو، پٹرولیم the rate ودھا ݙیو، گیس the rate ودھا ݙیو، عوام دے اتے ناجائز ٹیکس لا ݙیو، اپݨے اللے تللے پورے کرو۔ اے پچھلے ݙیہاڑاں دے وچ سارے آفیسراں کوں فارچونر گݙیاں ݙتیاں ڳئیاں۔ کیوں بھائی؟ ہݨ جو اے بجلی the rate ودھایا نے، گیس the rate ودھایا نے، پٹرولیم the rate ودھایا نے، ہݨ جیڑھے بندے 15، 15 لکھ تنخواہ گھندے پئن، نہ تاں او بجلی دا بل ݙیندن، نہ او گیس دا بل ݙیندن، پٹرول انہاں the free, مکان کوٹھیاں انہاں دیاں فری۔ ظلم دی چکی دے وچ پسدے پئے ہیں تاں اساں غریب آدمی پسدے پئے ہیں۔ ساݙا کوئی قصور تاں ݙسو چا یار۔ میں تہاکوں ہک چھوٹا جیہا واقعہ سݨاواں کہ میݙا ہک دوست ایران دے وچ مزدوری کریندا ہئی۔ ہݨ 4 سالاں توں بعد او گھر چھٹی تے آئے، بھئی چلو ٻالاں دے وچ ونڄ کے میں جیڑھا ہے کجھ ݙیہاڑے سکون نال گھر گزار گھناں۔ جیڑھلے اتھاں آئے، 19,000 روپیہ اس دا گیس دا بل ہئی، او ݙتس۔ تقریباً اس دا 17 کہ 18,000 روپیہ بجلی دا بل ہئی جیڑھا اس او ݙتا ہے۔ گیس تے بجلی دا بل 36، 37,000 روپیہ جیڑھلے اس ݙتا ہے، اوندے کول بقایا پیسے ایہو کجھ ہن جیڑھے ٻچے اوندے سکول ویندن، او رکشے دے جیڑھے او کرائے ݙتن، یقین کرو کہ اوندے کول گھر دے اخراجات واسطے پیسے کونن جو او اپݨے گھر دا ہݨ مہینہ چلاوے۔ 4 سالاں بعد جو گھر آئے، کم از کم سکون نال تاں گھر راہوے ہا نا۔ ہݨ پوزیشن اے ہئی کہ اگر گھر راہندا ہئی تاں گھر نہیں چلدا۔ کل او بندہ ملتان فیکٹری دے وچ لڳا ڳئے کم کرݨ واسطے، صرف ݙو ݙیہاڑے گھر رہیے، صرف ݙو ݙیہاڑے۔ یار ݙسو بھئی، جیڑھا 4 سال ٻاہر لا کے آئے، اوندا اتنا حق ہی نہیں کہ او سکون نال گھر گزار سڳے۔ گورنمنٹ اتنے ظلم کریندی پئی جیندا کوئی حد تے حساب نہیں۔ کوئی ایسا طریقہ گورنمنٹ کوں اپناوݨا چاہیدا جیندے نال سورس آف انکم ودھن، جیندے نال گورنمنٹ کوں پرافٹ آوے، کنوں انکم آوے، نہ کہ اے طریقہ اپناون کہ لوگاں کوں جیڑھا ہے مختلف ٹیکس لا کے لٹ گھنن۔ نہایت ہی غلط طریقہ ہے۔ ہݨ محترمہ مریم نواز شریف صاحبہ چیف منسٹر بݨ ڳئی ہن، انہاں آکھیا جی اساں راشن جیڑھا ہے نا غریباں کوں ݙیسوں۔ محترمہ مریم نواز صاحبہ، ساݙی دست بستہ گزارش اے ہے کہ تساں اے سستے راشن دے تھیلے نہ ݙیو، ساکوں ضرورت کونی۔ اٹا سستا کر ݙیو نا جو ہر آدمی دی پہنچ اچ ہووے۔ ہݨ اے جیڑھا ارباں روپے the budget صرف ݙتا ویندا پئے بے نظیر انکم سپورٹ پروگرام کوں، جیڑھا کہ سراسر ہی منصوبہ ہی غلط ہے۔ کئی بنداں کوں غصہ لڳسی میݙی ڳالھ تے، لیکن اے حقیقت ہے کہ جیڑھے اے ارباں روپے اساں بے نظیر انکم سپورٹ پروگرام دے وچ ݙیندے پئے ہیں، اے 12، 12 ہزار، 10، 10 ہزار روپیہ ݙیوݨ توں بہتر اے ہے کہ جیڑھے غریب فیملی ہن، انہاں کوں اساں برسر روزگار کروں، انہاں کوں بھکاری نہ بݨاؤں۔ کوئی ایسا طریقہ اپناؤں کہ انہاں کوں اساں روزگار ݙیوں، چھوٹیاں گھریلو صنعتاں کوں اساں فروغ ݙیوں۔ جیڑھیاں خواتین کوں تساں 12، 12 ہزار روپیہ ݙیندے پئے وے، مہربانی کر کے اے 12، 12 ہزار نہ ݙیو، انہاں کوں کوئی سلائی مشیناں ݙیو چا بھئی او اپݨا روزگار کماون۔ کوئی ایسا طریقہ اپناؤ کہ اے بھکاریاں آلی لائن اچ ساکوں کڈھا ونڄے۔ ہݨ کھاد the rate مزید ودھا ݙتا نے۔ ہݨ ݙسو کوئی تک ہے، نہراں دے وچ ہے تاں پاݨی کونی، ٹوٹلی طور تے ونڄ کے ݙیکھو نہراں خالی پئیاں۔ بجلی اتنی مہنگی کر ݙتی نے، اتنی مہنگی کر ݙتی نے کہ غریب آدمی بجلی دا بل افورڈ ہی نہیں کر سڳدا۔ کہیں پاسوں تاں جیڑھا نا بھئی ساکوں سکھ ملݨا چاہیدے، ساکوں کہیں پاسوں سکھ نہیں ملدا پیا۔ مہنگائی اتنی زیادہ تھی ڳئی کہ لوگ خودکشی کریندے پئن، لوگاں دے ٻچے بکھے ٻیٹھن۔ جیڑھے اڳے ترے ٹائم the کھاݨا کھاندے ہن، او ہݨ ݙو ٹائم the کھاݨا کھاندے پئن۔ جیڑھے اڳے ݙو ٹائم the کھاݨا کھاندے ہن، او ہݨ ہک ٹائم the کھاݨا کھاندے پئن۔ کیا تساں مرݨا نہیں؟ کم از کم جیڑھے اے 15، 15 لکھ روپیہ تنخواہ گھندے پئن، اے اپݨا بجلی دا بل آسانی نال ݙے سڳدن۔ انہاں کول کیوں نہیں گھدا ویندا پیا؟ پچھلے ݙیہاڑاں دے وچ جی آکھے، او جیڑھے آفیسر ہن جی، انہاں دی بجلی اساں بند کریندے پئے تے انہاں کوں پیسے ݙیسوں۔ ڳالھ تاں اوہا ہے نا، کن کوں انوں نپو تہاݙی مرضی، انوں نپو تہاݙی مرضی۔ بند کرو یار انہاں دے اے پٹرول بند کرو، جیڑھے 15، 15، 10، 10 لکھ روپیہ تنخواہ گھندے ٻیٹھن، او اپݨا پٹرول افورڈ کر سڳدن، اپݨا بجلی دا بل افورڈ کر سڳدن، اپݨا گیس دا بل افورڈ کر سڳدن۔ جیڑھا 15 لکھ تنخواہ گھندے، اوندے تے اے تریہے چیزاں فری، تے جیڑھا 15 ہزار گھندے، او انہاں دا بل وی ݙیندے۔ انہاں دا بل او غریب آدمی کیوں ݙیوے؟ کم از کم تساں اے جنہاں کوں فری بجلی ݙیندے پئے وے، اے بند کرو۔ جنہاں کوں فری گیس ملدی پئی ہے، اے بند کرو، اے فری پٹرول بند کرو۔ انہاں دے تاں بادشاہ سیاستدان دا کوئی بیمار تے ڈھڈ اچ درد پئے ونڄے، لندن ڳیا کھڑوتا ہے۔ ساݙے پیسے تے، غریباں دے پیسے تے۔ اتھاں غریب کوں ہسپتال لڳا ونڄے، یقین کرو اس کوں انسولین نہیں ملدی۔ کتنے شوگر دے مریض ہن، انسولین نہیں ملدی۔ میں آپ شوگر پیشنٹ we ہاں، میں آپ ہارٹ پیشنٹ we ہاں۔ میں ہݨ کوئی مزدوری کرݨ دا کونا۔ 1300 روپے دی میری انسولین آندی ہے، تقریباً 7 توں 8 ہزار روپے دیاں میریاں دوائیاں آندیاں۔ میں ہارٹ the مریض وی ہاں، شوگر the مریض وی ہاں۔ اساں تاں غریب آدمی تاں ہݨ اے دوائیاں وی افورڈ نہیں کر سڳدا، تے انہاں دے ڈھڈ اچ درد پووے تاں او لندن ڳئے کھڑوتے علاج کراوݨ واسطے۔ اے کوئی طریقہ تاں نہیں نا۔ کوئی غریب آدمی کوں کجھ تاں ریلیف ݙیو۔ ہݨ کھاد دی اے پوزیشن ہے کہ ہݨ کھاد کونی، زمیندار بڑے مشکل نال، بڑے اوکھاں نال فصل کوں پالے۔ ہݨ جیڑھے فصل تیار تھیسی، گورنمنٹ آکھسی، نہیں جی، تساں تاں نہ ٻئے صوبے اچ ونڄ اپݨی گندم ویچ سڳدے وے، نہ تاں تساں ٻئے ضلع دے وچ ونڄ سڳدے وے۔ صرف اپݨے کھاوݨ دی کݨک رکھو، باقی ساکوں ݙیو۔ ہݨ جیڑھلے فصل آسی، اے سی صاحب، ڈی سی صاحب ہونی چھاپے مریسن ڄٹاں تے، انہاں تے پرچے ݙیسن، انہاں دی فصل چا گھنسن۔ تے جیڑھلے اے کھاد مافیا انہاں کوں کھاد نہیں ݙیندا، کھاد لکا ݙیندا ہے، اس ویلے تے چھاپے مارن چا نا، اس ویلے تے اے چھاپے نہیں مریندے۔ اس ویلے تے انہاں کوں کوئی مسئلہ ہی کونی ہوندا۔ کیوں؟ ڄٹ ایہو تھیندا پئے۔ ڈیزل اتنا مہنگا تھی ڳئے کہ واہی کرݨا ہک زمیندار واسطے ٻہوں مشکل تھی ڳئے۔ 3500 روپے اڳے ٹریکٹر دا گھنٹہ ہئی، جیڑھا ہݨ ریٹ چڑھ ڳئے، ہݨ کم از کم 4000 روپے ٹریکٹر دا گھنٹہ ہے۔ زمیندار کیویں زمینداری کرے، کیویں او فصل ایہو کرے؟ مہنگائی دا طوفان ہے، بدتمیزی آ ڳئی ہے۔ اے ہݨ نگران حکومت ویندی واری وی جیڑھا ہے پٹرولیم مصنوعات کوں سٹ مار کے لڳی ڳئی ہے، بجلی کوں، گیس کوں، ہر شے دے ریٹ اپ کر کے لڳی ڳئی ہے، کھاد دے ریٹ اپ کر کے لڳی ڳئی ہے۔ کݙاں پچھاں وی ہیں، جس ٹائم تساں ڈیزل پٹرول دے ریٹ ودھیندے وے، اس ٹائم تساں کرائے دا تعین کیوں نہیں وے کریندے؟ کرائے دا تعین کرو نا، نہیں وے کریندے۔ ٹرانسپورٹر اپݨی من مرضی دے ریٹ لا ݙیندن۔ ولا جیڑھے ریٹ کم تھیندے، کرائے کم نہیں تھیندے۔ ولا کرائے وی تاں کم کرو نا، کرائے کم نہیں تھیندے۔ ڈالر the rate کتنا اتاں نکلا ہے؟ ولا جے ڈالر the rate پچھاں ولا ہے، کہیں چیز the rate پچھاں نہیں آیا۔ کوئی تاں ریٹ ریورس تھی ویا نا، ریٹ پچھاں کو نہیں آیا، ریٹ اوویں اپ دے اپ ہن۔ جیڑھا روسی ٹریکٹر اڳے 18 لکھ دا ملدا ہئی، اس ٹائم 65 لکھ روپے دا ٹریکٹر تھی ڳیا۔ ہݨ تاں زمیندار ٹریکٹر گھنݨا ہی اوندے واسطے خواب تھی ڳیا۔ ہݨ غریب آدمی ٹریکٹر ہی نہیں گھن سڳدا۔ بائیک دے ریٹ ݙیکھ گھنو، غریب آدمی دی سواری، بائیک the rate کتھاں لڳا ڳئے؟ 1.5 لکھ روپے تے لڳا ڳئے۔ غریب آدمی تاں ہݨ بائیک ہی نہیں گھن سڳدا۔ اے چائنا والیاں بائیک جیڑھی ہئی اڳے 35، 36 توں 40 ہزار تک ملدی، اے لکھ توں ٹپ ڳئی ہے۔ غریب آدمی تاں ہݨ چائنا والی بائیک ہی نہیں گھن سڳدا، سائیکل نہیں گھن سڳدا، 25 توں 30 ہزار روپے سائیکل the rate تھی ڳئے۔ کجھ تاں اساں آکھسوں اس نویں گورنمنٹ کوں جیڑھی ہݨ بݨنی ہے، میاں صاحب، میاں شہباز شریف پرائم منسٹر آندے پئن، پچھلا 1.5 سال جو گزارے انہاں کیڑھا ریلیف ݙتا ہے جو ہݨ ساکوں او ریلیف ݙیسن چا؟ جݙݨ اے رجیم چینج تھیا ہئی، 150 روپے ڈیزل تے پٹرول the rate ہئی، ہݨ 300 تے ڳیا کھڑوتا ہے۔ انہاں 1.5 سالاں دے وچ کو گھٹایا ہے تاں 350 تے لڳا ڳیا ہے۔ شہباز شریف اڳے کوئی مہنگائی کم نہیں کر سڳا تاں ہݨ اس آ کے کیڑھا تیر مارݨا ہے چا؟ جب تک پاکستان دے وچ ذرائع آمدن نہ ودھسن، اساں ایویں ذلیل تھیندے رہسوں۔ تو دوستو، جب تک اساں ٻاہر نہ نکلسوں، ساکوں کوئی ریلیف نہیں ملݨا۔ اساں ٹیکس ݙیندے ٻیٹھے رہسوں، ایویں کٹیندے وی رہسوں، سارا کجھ تھیندا رہسی۔ عوام خاموش ہے، حکمران آہدے چلو بھئی اے انہاں دی قوت برداشت جی ہے، ریٹ ودھا ݙیو۔ ساݙی قوت برداشت کونی۔ ہݨ اکٹھے تھیوݨ the time ہے، اکٹھے تھی کے تے جیڑھا نا کوئی لائحہ عمل بݨاؤں۔ تاں دوستو، میں تاں دعا منگنا، تساں وی دعا منگو کہ اللہ پاک کوئی حکمراناں کوں ہدایت ݙیوے تے ساکوں کوئی ایہو جیہاں حکمران ملے جیڑھا عوام دا خدمت گزار ہووے، جیڑھا عوام دے بارے سوچے، جیڑھا عوام کوں ریلیف ݙیوے۔ ساکوں کوئی ریلیف اس ٹائم نہیں ملدا پیا۔ اساں ذلیل تھی ڳئے ہیں، یقین کرو۔ غریب طبقہ تاں اکا پس ڳئے، اکا بالکل۔ اساں او غربت دی لکیر توں ٻہوں تلے آ ڳئے ہیں۔ اللہ پاک سارے تے رحم کرے تے اللہ پاک انہاں حکمراناں کوں وی ہدایت ݙیوے تے انہاں تے وی رحم کرے۔ جی دوستو، کل وت ملسوں انشاءاللہ کہیں نویں کہاݨی دے نال تے نویں کہیں ٹاپک دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔